أي متكل سبي عدون بحرون ديد فرسباي كندي سياسة فرق تمثيله أبي أحمد زمرت أصوم ده تجبره حزب تجرا عزمرت أصوم ده خجبر جدا أنا بتعم زهر مني سلام عند اللي لك من خلو سلام تسأل بينات خجمة بالمنان بقوم بحتل عن سلام أي متصل سلام لما بتجرا يزول حزر قصني أنا سلام ما بتجرا يزول سلامات بيتسب كمين لخاتكم انكو عاب صحكم حساو دامت تجارو حساو دامت إيرتراويا بس كاودامت خمينيو بأنا بتعم دس زبل إنيو أخذكم من خمسين عنا دس يلنا نيون أخذكم من دس زبل مع التقون لكم نيمنا يا ولا ما أنت ما وانا ونأزرار بنزل قد حيزلكم ده بخير لخو نزل channel سبسكرايبكم ونزل فيديو زير لايك مباركم كي ترسعوا نعم مدبنا لتدرايك مرحلة خير مهور من سيس حاكم ممر قبرنا كلهم زياتهم دمير غامة إنه هنا يوم مالتي لعاهم لتكو انت خاخ عن وليدا توكيهم دورة دي تاريخ دن سرح إلى عدنا أنا لولا تمشي هذا من سيد تاركوا أركوا تطلبوا من حجزكم هنا يا رخا خولت من سيد أبي أحمد زمرت أصوم ده تجبره حزب تجرا عزمرت أصوم ده خجبر جدا أبي أحمد مسبلت إني أتصوم ده تفترة حزب تجرا عمس حزباوي النت تصوم ده ناي سلام تجبر جدني وزيك عمانم كخل ولا يخل مالت روان مرة بيزفلينا برك أربعة قرباتي مات روان مرة عايزي كونس راش افترواس بحدينا نوعل أوكي كاو زم بتحتاج له دك أديك أبو ميرتراوي زم تحتاج له يخدني رأي زم ندحو بوتاتهم نزم حواتي دك أدي يخدني رأي تردي خني فلت إيه بدن بيه يقول لك دليل يخيل سمتني رأي ولا حسام كوينس يخيل مسني رأي التدوف نعخاي تعزون نيرو أي تعزون كاو جين ما جرى شو تقليل الخير كله خو بزي سلست قلعنا وردنا أو مصورنا نمرب كان خير كلا قل مستوى الناس توم كل تسام مرب تعرفهم أنا ما تشوفك آخر اللخي من لسني قليل خيدم وحنا توم خير تبعي أنا خيدنا ورو أمرب مسوس أنا سأبي مسون أنت حاسب كأنك نسخن خيديلك بكان غيدنا تهيلنا من سيلو دسي لكا تهيلا بكان خيد قلت تهيلا أو مرم مسوس حنا هين خدن قليلهم سم ما كاولو أنا خلوه شاو حين سمنو علسي كم زكالديز مسلوم نيرو كاتروا مسجر كوا بكا غيره أوكي سبيلني كون أبزي دا نزم حواتيس أبو نوا دا بري مدانية كاسا مدانية زبالو حوبوتاتهم مالتي نوم كيدي إرتر أزم شعبية خاء نايبعلهم كان بسلزلهم نفتم ناي شعبية كان بي وسيلومني أي والله يزبال نيرو قرويتنا أي فولت أي قدم إرتراوي سيتا قبلني سلام أباهي المسوح لي خاصة كون نفتي كان بناي شعبية ربيلومني نفت كان بناي شعبية مساعد خوخاء بكا بوغيروم قال ملي حزمنا على مسكدنا دك راما مع ترقيبه أوكي قاعد خا تفلت زنا بركة ما كراما رقيبه بعل بركة أبرحاز بعل زحجي زجزني والعا إرتراتي بركة برهاو بركة برهاو نيرو بعل بركة برهاو دمحتي نيرو إرتراتيو تلا بعل إفريهم بعل يمانز بعل موسيقى نياتات نيو بعل تاريكو قال أو رقيبه ويا تمام تتحيزنا زقلة دسيلو كوا ودعت خادم خلقها وقرنا هايدنا وكا سو كمي نيرو موت عن حيدكا عبتو شعو جزي مدماتهم سخازنا برون اشتي لبميلهم سخادو يوم سخونو برقز عنيناتنا اتز عن حيدكا بإشترالنا بركز عن حيدكا مي نيرو هو داركا حجي مس زفلتهم زمدك راما كواز بلك زلخو بنيشتي مستعيت بيلمبر محازوتنا داركا أنا كن زجرمني موسيقى وهالكلو بزح جزي ناي إرترا موسيقى بتعمي تفتوي مالت تولرتي إرترايان بتشازي خونس بملأ على مسمع درفيوني ومنا تأيت مستر أو خبابي زلو موسيقى إنياتات كمزي بفلي ولا بتقرأي زلو بتعمي بزح طعمات درفوي بتعمل نفتو ما بسحتي وما أوزنا بري أو حزر مثالي إنه ودقالين أو سلامون بايركالو تون مالتيونا تأيت مستر ناي موسيقى خالي استحب نزين فلتو مستر نيو حزس خونا أونيرا أو تماهيرة بلنا لهانا هو حاجة تاي مسيلكي متحقق عسلوي تحقق عسلوي بتلين اشتيا حوم زلو سم دار حلوغي
እስካብ ድሓን ደረጃ ዝበፅሕስ ኣብ ጎኒ ኢኻ ክትኸውን ግደን ምክንያቱ ተዓቕሚ ንሱ ፅባሕ ክጠቅም ይኽእል ኢልካ ስለትሓስብ ከምኡ ማለት ካቲ ናይቲ ኣርት ናይቲ ሙዚቃ ሳዊ ይሓይሽ ልካ ከም ሓቂ ኣብኡ ዝሓዝናየ ናብኮ እዚ ንሰርሐሉ ኣለና እምበር ምንም ኣሕዋት ፅንሑ ኣብኡ ከለኹም ናይ ኤርትራ ግርም ዝበለ ነገር ማለት እዩ ሓደ ነገር ከርእየኩም ረእዩ ከመይ ኣለ ዕዳጋ ዕዳጋ ደሓን እዩ ግን ክብሪ ኣለዎ ክብሪ ኣለዎ ክንደይ በፅሕ ኣሎ እዚኣ ናለትከ 17 ወዲያ ኣላ እዚኣ ሽሕን ሸውዓተን ማለት እዩ ርእዩ ወገን ሽሕን ሸውዓተን 17 ክብል ከለስ ኣነ ከምዚ 17 ሽሕ ትፅበ ነይረ ግን ሽሕን ሸውዓተን ኣብዚ ናይ ህዝቢ በቃ ድሓን ዝተባሃለ ደርሆ ሽጋዕ 2,000 ይውዒዱ ናባና ጠልሞ ግደፍዎ ልዕሊ 20,000 በቃ ድሓን ዝተባሃለትስ 15 ገለ እዩ በቃ ቶ ብርቱዕ ዝተባሃለ ሽጋዕ 35 ነይሩ ርእይዎ ብርቱዕ ዝተባሃለ ሽጋዕ 35,000 ነይሩ ማለት እዩ እና 7 ብጣዕሚ ይፈላለዩ ዝኒሆ ብጣዕሚ ሳይገልጾን ሓስብኩም ኢኹም 7ስ 7 እኮ በቃ ባናስ እንታይ ምኸሪእኩም ጫማ ሸበጥ ማለት እዩ ሸበጥስ ሻቅርሺ ገለ እዩ ዝግዛእ መሸም ሰብ ከም ዓቕሙ ይገብር ኣውደ ዓመት እንድዩ ናይ ግድን ኣይኮነን ከምቲ ዓቕምኻ ከም ዘሎ ኢኻ ትኸይድ ርሑስ በዓል ጥራይ ይግበረልና ንኩልና ርሑስ በዓል ንዓመት ኣቐምቲ እዋን ብሰላም ብፍቕሪ የብፅሓና ንብል ንደሊ ዮሃና ትብሎም ሰባት ከ ዮሃና ወላ ህዝቢ ኤርትራ ዮሃና ንብሎም እንኳዕ ብፅሓና እንኳዕ ንዓመታኻ ከምዚ ብሰላም የብፅሓና ንብል ካብ ኩለን ዳዓይን ትርአ ትሓይሽ እዚአና ትካደ ወይስ እዚአኔ كلنا كأمو أنت حنت عبيد ولا تبى مرتلة تأتصبوا كليت ولا تحسه ها شو منتلا شو منتشي كأخبيرن كبيرة زارب دعنس ها صورة أكثر زارب أنا ده أمو ليه مخبلك سلسته بلك سلسته صح عيني ولا خندي سلسته جنزب كتجزي وده أنا تلان سوا تاب شعبية وانت اساس توهاي لمن انت اسير كمان انت فتحهم ما توهاي سلازي زم اما اقل كوينام الحمد لله نحن نسرح زعن كفزلو حازوهم توهاي تاغن قبر نخلط تاوزي تاو كامل كان وصا انت هي ما راصلنا شعبية سللته وخم زلون فلط منا احنا ونقو تدراتنا نصنعينا سللتلو دق كلتا عينتي انت سللتي حدا ملو بمدو مستوجب متأثر زلوهم تأمنت زبالو بشعبية زمرو قنت غارية كلتاي زي قلنات متأثر زلوهم قدمون بشعبية لرجال ستينا زنورو بدقائم زمرو ناتنا من رجاي كنا نسلكا تحننت تقراي كنا نسلل تلوخ ملو شعبية هيدوغو سلت سلازي سينا ما أسقين እሺ ማርሓት እስከናፍቱ ዋናውን ኣዘራራብን ዘሎን ጉዳይ ክወስደኩም ካብ እንዳሕወሓት ሰበስልጣን ዝኾኑ ዘይሕጋዊ ስራሕ እንዳሰርሑ ዝተረኸቡ ኣብ ቁፅፅር እንዳወዓልዮም እንዳተኣሰሩ እዮም እንዳተባሃለ እዩ እዚ ድማ ብጣዕሚ ኣዘራራቢ ኮይኑ ውዕልሎ ብሎም ማዓንቲ ዕለት እስከ ከስማዕኩም ምሽቱን ከመቀለ ሰበር መረጃ ተሰምቷል። የትግራይ ክልል ጊዜያዊ አስተዳደር ፕሬዝዳንት ጀነራል ታደሰ ወረደ በርካታ የህወሓት ከፍተኛ አመራሮችን በህገወጥ ተግባራት ላይ ተገኝተው በቁጥጥር ስር እንዲውሉ ማድረጋቸው ተሰምቷል። ለጊዜው ስማቸው ተለይቶ አልተነገረም። ቁጥራቸው ያልታወቀ የጦር አዛዦች በቁጥጥር ስር መዋላቸውን አንድ የስምረት ፓርቲ ከፍተኛ አመራር መረጃውን አጋርተዋል። ጀነራሉ ከሰሞኑ በህወሓት ሰዎች ተቃውሞ ሲቀርብባቸው እንደነበርም ይታወሳል። መረጃው የዋስ መሐመድ ነው። የትግራይ ክልል ጊዜያዊ አስተዳደር ፕሬዝዳንት ጀነራል ታደሰ ወረደ በርካታ የህወሓት ከፍተኛ አመራሮችን በህገወጥ ተግባራት ላይ ተገኝተው በቁጥጥር ስር እንዲውሉ ማድረጋቸውን በዚህ ሰዓት ተሰምቷል። ለጊዜው ስማቸውም ተለይቶ አልተነገረም። እነዚህ ቁጥራቸው ያልታወቁ የጦር አዛዦችን በቁጥጥር ስር መዋላቸውን አንድ የስምረት ፓርቲ አመራር መረጃውን አጋርቷል። ጀነራሉ ከሰሞኑ በህወሓት ሰዎች ተቃውሞ ሲቀርብባቸው እንደነበርም ይታወሳል። ከም ሰምዑ ዘለኹም ቤተሰብ ካብ ላዕለዎት ኣመራርሓ ሓንዳ ሕወሓት ከም ዝተኣሰሩ እዩ ዝሕበር ዘሎ ሽሞም ንግዚኡ ኣይወፅን እዩ ግን ከም ዝተኣሰሩ እዩ ዝሕበር ዘሎ ኣብ ሕገወጥ ስራሕ ዝዋፈሩ ተዋፊሮም ዝነበሩ ማለት እዩ ጽኑዕ ናይ መትከል ሰብ እዩ ናብዝን እንደይብል
سبي ترى لها كل تجمعات كمت كساب زحجب لك الله عدون بحرون ديد فرسباي زغاي سواي زو بولمبر قال منم انتنا يقول نرى لنا كو اب كل عالم نرى لنا كندي سياسه فرق تمثيله حق تزروا حقيا وحطلك يقالو سياسه فرقي جغناي الحق منم يحلفاني انا بتعم زغرمني سلامنا ندلي لك واي من خلو سلام تصلي قد لا تقطقط خصول زعينته سلامنا ندلي لك ابزي قربا غزي قدم ورحي كنات يا خمصي تواهلو كنات جمري تواهلو ثم دق خفتم وقدفو دخاتات خيترفه እንዳተለቀሑ ገንዘብ እንዳውጽኡ ደቆም ናድሳባ ማዓሰብ ዝላአኸ بعفر 50 60 شح እንዳኸፈለ 40 شح እንዳኸፈለ ክንደይ ሰብ ኮይዱ ድሉ ናድሳባ መንእሰይ ትግራይ ይኹን ህዝቢ ትግራይ ክፈልጦ ዘለዎ ግን ኩናት ኣብ ትግራይ ድዩ ኩናት كون سادساواس سلام سادساواريا تلوس اب تግራያ تلوس بدل خنገናዝ በለና حزد ساوا يكون سلام زلو من سي تግራይ ድማ سلام خركب عبد خوينو تخيلو تقالسو ካብ ቃልስ መማረጽ خال ወጻ የለን ካብዚ ወጻ ግን በመህዳምን ናድሳብ ካብ ንመጽ ሰላም አለልካ በحساب ዘበት እዩ ሕዚ ኢንፎርሜሽን ዘለኒ توقد محز خيدو زنبرسب كاب دساوا نابزي ملسلو بزح سي ملسلو قدم خطا اذا خيد نيرو حبيت سلام زلو هو بدرون ياخذ في بنايو بخبر ياخذ في بنايو هو كاب درون كبدن زدحنت عد ما يلا يترف نحنا اسرائيلون يدحنتنكو روسياون كو يدحنتن زمته منغستي كساح ندينا خطق يخلون كنرى لنا اذا نصلا من عق مالته يكون نصلا زي عقمو مهاون كن وردتي نغركا صلاخا ميزانو فتحلو لك ميزانو فتحلو لك عقمو نختنا اصل يبلكان زي ولا عقمو نختغانو يبلكان انا زتكوس سينيو الى هونكون هافتي حزب ኢትዮጵያ ሸይጡ زعدገን ዝተኮሳ خلو እየ ግን ዝተኮሰ ሰብኮ ይብሉ በዚ ሕምበር ፋኖ ታይ ዝገብሮ ዘሎ ናይ ፋኖ ዓወታት ትሪላ ጣም ዓበይት ዓወታት ኮይ ዝመዝግብ ዘሎ ፋኖ በይኑ ከምዚሉ ዱዓዋዕ ዘበሎ ናዋና ውግእን ተጀሚሩ ሓቢርና እንታይ ከም ንገብሮ ይፈልጥ ይብሉን ሕዚ ድማ ተዓለማዊ ኩነታት ንባዕሉ ታይ ገብሮ ይኽእል خير كوي كل الكويت يدخل من يخيد مسار يخل من يخيد تنام أخلي مرق ظلون نقول حد جايو حزي كتفنا يو طرح حزي لما كن حزي بالنا فرح زخون مره ما كن حزي بالنا كل سوائنا مسوات خن غفلنا كل شعورنا زول جنها نحزنا كل شعور ما يناكو رقص أنجاكو كلام تخبيبنا كوا زي تنبرك خناس حسكو صلاة يتخيب زلو مرحنا يتخيبنا بعد مواصلات كلنا يو كفر حنا ني مواصلاتنا مدفع نيوتو مواصلاتنا تطقمنا صلاتنا خنمكت كنخيل علنا سلام زمص بقال سنبر مصلاي بالمنان بقوم بحتل عن سلام أي مثل أنا حزي حتى خناتين دل أنا خناتين دل حزن عليه كنت من هنا ممارسي تموت إن ختاه جبر ناوي أخذ كوع لك تمام مارس الساعة حزب تقرأ كرد أزل وزيو من سي تقرأ كرد أزل وزيو بس سلام مسألة تقرأ يلا سلام دم ما بتقرأ يزل حزر قصني أنا سلام ما بتقرأ يزل حزي عاد ساعات حب خايفون السلام زلوا موكر ميبال وتراي درسنا بري عصب جاي سوا جاي نبرو حيلاج راي موكر مالت كعصب 18 كيلومتر نو جغرافيا هون ميتاوقع صنعافه بكل صنعافن الفن باسويران تقطاترن
ባሶራ ላይ ታንኮቻችንን ሰቅለን ባሶራ ማለት እንግዲህ የኤርትራ ከፍተኛው ቦታ ነው። በምስራቅ በኩል የደንከል በረሃ ነው ያለው። ፊት ለፊት ደግሞ ከስከሰ የሚባል ወደ አድራይህ የሚያወርድ ከፍተኛ ቦታ አለ። እሱን ተቆጣጥረን ነበር። የሃዞሞን ቦታ ወደ ግራ ትተን ነው ያለፍን ያለ ነው። በአድዋ አቅጣጫ አዱኸላና አረዛን አልፈን ክሎስት መንደፈራ ነበር ውጊያ ሲደረግ የነበረው። ባራንቱን ተቆጣጥረን ነበር። ባራንቱ ተቆጣጥረን ወደ ተሰነይ ሁለት የተቆጣጠርንበት ሲያሰኘን እያዝን ሳያሰኘን ደግሞ እየተመለስን የኤርትራ መንግስት የሚይዘው የሚጨብጠው የጠፋበት አይነት ሁኔታ ነው የነበረው። በእንደዚህ አይነት ወቅት እንግዲህ አንድ ነገር ሆነ። ይኸው ምንድነው ኮማንዱ ተሰበሰበና ከዛ በፊት መግለጫ ምናምን አልሰጥም ነበር። መግለጫ ስጥ ተባልኩኝ። ትንሽ አቅማማሁ፣ ግን የግድ መሆን አለበት መመሪያ ነው ተባለ። ኦኬ ይሄ መመሪያ ከሆነ ኢንተርናሽናል ፕሬስ ኮንፈረንስ ነው፣ ሲኤንኤን ቢቢሲ ምናምን ሁሉ የመጣበት ማለት ነው። እና ይሄ የሚደረግ ከሆነ ሌላውን ነገር እኔ መልሳለሁ፣ ግን የሚቀጥለው ነገር ምንድነው ብለው ይጠይቁኛል። ስለዚህ ምን ልበላቸው ብዬ ጠየቅኩኝ። የፈለገህን መልስ ተባልኩኝ። ይሄ ፖለቲካ ውሳኔ ነው፣ የፈለገውን አልመልስም አልኩኝ። ግድ የለም የመሰለን መልስ ተባልኩኝ። ፕሬስ ኮንፈረንሱ ሰጠን። ይሄ ፓብሊክ የሆነ ጉዳይ ነው። ፕሬስ ኮንፈረንሱ ሰጥ የቢቢሲ ጋዜጠኛ ነበር። 2 ጊዜ ጠየቀኝ፣ አለፍኩት ጥያቄውን ሳልመልስ። 3ኛ ጊዜ ግን ቆመና ይሄን ለ3ኛ ጊዜ እየጠየቅኩ ነው አለ። ኔክስት ሙቭ ምንድን ነው? ወዴት ነው የምትሄደው? ምንድን ነው የምታደርገው አለኝ። አይ እኔ ወታደር ነኝ፣ ሰራዊቱ ጋር ችግር የለም፣ ሙሉ ዝግጅት አለን፣ የፈለገውን ማድረግ እንችላለን። የሚቀጥለው ውሳኔ ግን ፖለቲካል ውሳኔ ነው፣ የፖለቲካው ኃይሉ ይወስናል የሚል ተናገርኩ። ትንሽ እንደቆየሁ በአንድ ቀን ነው እንደዚህ ያው መለስ ጠራኝ፣ ሄድኩኝ። ምንድን ነው እንደዚህ አልከው አለኝ። ታዲያ ምን ልል ትፈልጋለህ? አብረን ወስን አልኳችሁ፣ የፈለገህን ወስን አላችሁኝ ሁላችሁም። እና የመሰለኝ ነገር ይሄ ነው። ወታደሩ አይችልም ብዬ መናገር አልችልም። ምክንያቱም ያለን ካዥዋሊቲ አነስተኛ ነው፣ ያለን የጦር መሳሪያ ከፍተኛ ነው፣ ተተኳሽ ምናምንም ሞራላችን በጣም ከፍተኛ ነው። የኤርትራ መንግስት የሚይዘው የሚጨብጠው ጠፍቶበታል። ከዚህ በኋላ ያለው ፖለቲካ ውሳኔ ነው ብያለሁ አልኩኝ። በነገታው 2 ቀን ቆይቶ ፕሬስ ኮንፈረንስ ጠራ መለስ። ጦርነቱ ቆሟል ብሎ ተናገረ። All our territories have been liberated and for as far as we're concerned the war is over.